السلام عليكم معكم مراد. Alors غنشرح لكم دابا باختصار la page 18 la séance de la conjugaison le présent de l'indicatif des verbes du premier et deuxième groupe. Alors بالنسبه للناس كيقول لي عندنا جمع ست ساعات نشرح لكم بالزربه. عندي deux verbes, عندي deux groupes qui est le premier groupe صلاح silence s'il te plaît وعندي le deuxième groupe. ركزوا معايا مزيان الله يجازيكم بخير. Alors les verbes du premier groupe se terminent à l'infinitif par er. Un neuf l'infinitif ER. Le verbe du deuxième groupe, un neuf l'infinitif IR. Voilà, attention, attention, il y a aussi des verbes du troisième groupe qui se terminent dans l'infinitif par IR. يعني عندنا des groupes, عندنا أفعال اللي تابعة le troisième groupe وحتى هي كتسالي IR. Alors كيفاش أنا غادي نميز بين فعل du deuxième groupe ou un verbe du troisième groupe qui ont la même terminaison, اللي عندهم نفس la terminaison IR. Alors بعدا شنو هو le verbe à l'infinitif? Je n'ai infinitif, un verbe à l'infinitif. Alors, infinitif, c'est-à-dire que ce verbe n'est pas conjugué. Il est à l'état normal ديالو. يعني فعل مازال ما مصرفش. ناخذ مثلا manger. Manger. Alors, هذا est un verbe du premier groupe. هذا est un verbe qui n'est pas conjugué, ما مصرفش. ناخذ par exemple finir. هذا est un verbe du deuxième groupe. هذا ما مصرفش. ناخذ par exemple dormir. هذا est un verbe du troisième groupe. ما مصرفش. علاش قلت لكم قبيله il faut faire attention بالنسبه للverbe du deuxième groupe راه عندنا aussi des verbes اللي في troisième groupe وعندهم حتى هما er. alors هذا راه troisième group عنده er وهذا راه deuxième group عنده er. alors غنشرح لكم كيفاش. الوغ تسمحوا لي على الطريقه باش كنكتب لاني كنصور بيد وكنكتب بيد ولكن اللي بغى يفهم راه غادي يركز معايا. المهم الناس اللي متبعين معايا راه عارفين الطريقه كيفاش كنشرح. الوغ ندوزو دابا لو فيرب دي برومي جروب. لو برومي جروب ساهل ماهل ساهل ماهل باش بلا ما ندوخكم بلا ما يدوخكم شي واحد. الوغ عنده او ار ابار اتونسيون لو فيرب الي. هذا لو فيرب الي راه عنده في الاخر او ار ولكن الي ني با ان فيرب دي برومي جروب اي ان فيرب دو troisième groupe. واخا عنده ER في la fin. علاش؟ باسكو aller est un verbe irrégulier, c'est-à-dire que son radical change selon les pronoms personnels et selon le temps conjugué. باش ما نتلفكمش وباش ما تدخلوش في التفاصيل هذه اللي انا ما عندكمش دابا غناخذوا فقط لي فيرب دي برومي جروب. انا غير قلت لكم هاد aller لان يقدر شي واحد يقول لك راه aller راه عندها ER ولكن راه هي est un verbe du premier groupe. لا راه هي عندها ER ولكن est un verbe du troisième groupe. نشرحوا نعطيو مثال نعطيو واحد المثال ديال لي فيرب دي برومي جروب. ناخذ مثلا لو فيرب chanter. Alors, tu peux alors le verbe chanter. Le verbe chanter est un verbe du premier groupe. C'est du premier groupe, puis tu as la fin ER. C'est la même, de ER. Alors, on a besoin de le verbe le présent. Alors, on va dire les pronoms personnels. On dit je, tu, il, elle, nous, vous. On dit il. pluriel وحدها elle في pluriel. وركزوا معايا الله يجازيكم بخير. صالح s'il te plaît un stylo rouge. alors حنا هنا le verbe chanter بغينا نصرفوه في le présent. انا ما لقيتش لو روج عطيني لو فير. alors d'abord je dois mettre ici le radical. شنو هو le radical? le radical il y a la partie du verbe qui ne change pas, qui est invariable ما كتبدلش. alors شنو غندير انا صافي اجي صالح صافي جو بروندر لي كولور صافي انا ناخذ غير الملونه صافي يلا صافي جيب لي. alors le verbe chanter. merci beaucoup الله يهديني صافي سيدي الله يهدينا جميعا. alors regarde عندي le verbe chanter. alors هاد le verbe chanter شنو غندير؟ alors je vais باش نلقى le radical je vais supprimer le er. غنحيد هاد er هادي هاد ER غادي نحيدها. شنو بقات ليا؟ شونت. الوغ هنا غادي ندير نكتب هادي اللي بقات شونت هي نورمالمون راه كتقرا شون. ندير هادي هكا. alors qu'est-ce que vous remarquez? alors je remarque que le radical ne change pas. إذا هي شونت راه بقات عندي في جو في تو في. دابا شنو غادي ندير انا؟ دابا جو في ميتر لي تيرمينيزون. alors je chante. alors je chante هنا chante غندير ليها او. اذا مع جو كندير او في الاخر je chante. alors tu chantes غندير لها او اس. alors مع tu
كتكون عندي في لا فان ديال لو فيرب لا تيرمينيزون ديالو او اس. il elle chante نزيد او. nous chantons o n s. alors o n s كتمشي مع nous. vous chantez e z. il elle chante e n t. alors هادو هما لي فيرب دي بروميي جروب راه هكا كيتصرفوا راه ساهله لواحد الدرجه ما تصورش. الوغ كان نحيد باش تجيني ساهل العمليه. راه تكون واحد الفيرب شونتي يعني مثلا واحد الفيرب مثلا لو فيرب دونسي. الوغ دونسي هذا فيرب دي بروميي جروب كنت كيتصرفوا ليا مثلا في لو بريزون. شنو غندير؟ غنحيد انا او ار وغنخلي غير لو راديكال هذا دونس حد هنايا. جو غندير جو. الوغ داكور سيلونس. الوغ غندير جو تو il nous vous il وغنخلي هادي هاد او ار غنحيدها غنخلي غير دي ا ان سي. داكور بحال هكا. في جو غندير دي ا ان سي. في تو غندير دي ا ان سي الى اخره. شنو غادي ندير انا؟ غادي نبقى ندير فقط لي تيرمينيزون. هاد لي تيرمينيزون ils doivent correspondre pronom personnel. يعني ماشي مثلا او اس غدير ليا مع جو. لا جو غندير مع او. تو او اس. il او. nous او ان اس. نعطيو مثال vous او زد. il elle او ان تي. نعطيو مثلا لو فيرب دونسي. قلت انا صرفوا لي سيدي فو ساهله. غتجي غدير ليا فو. نخلي هاد لو راديكال هو عندي بحال هكا. الوغ فو شنو كيمشي معاها؟ او زد. زيد هنايا او زد بكل بساطه تو سامبلومون. شنو ولات عندي فو دونسي. داكوغ. الوغ باش الفيديو ما يطولش ها هي دابا البرومي جروب انا شرحته. من بعد في الفيديو الثاني غندير لكم ديال الدوزيام جروب. كان معكم مراد والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. وي